قدرتی اسہ شوق اس پیدا مریک۔ رمضان شریف ٹی پوسکنو پچ کوشش کینہ بیننگ نا، ہمیشہ صفا ستھرا رہینگ نا، پیہنو ٹوپ اس بیننگ نا، پنچ وقت آ نماز آ بننگ، دا ہمیشہ ننا کوشش مریک الحمدللہ رمضان شریف ٹی۔ اللہ پاک کنے نمے بھی توفیق ایتے کہ رمضان نا داخل مننگ آن مست اللہ نا رحمت آک ننا است ٹی داخل مریر۔ اسہ گڑاس یات تخرے، ہر گڑاس است آن مریک۔ دا است کہ صاف مرو، عبادت صاف مرو، عبادت قبول کرو۔ اگر است گند آن پرے، است گندگی آن پرے، است بغض آن پرے، است حسد آن پرے، است ساڑ اور قصور آن پرے، تو گڑا ناراض مفیرے، او است ٹی رحمت آتا گنجائش افک داخل مننگ نا۔ ہاں۔ دا مسلمان کن ارا شانو، ارا گڑا اسہ جاگہ رہینپسہ، منافقت، ایمان۔ یا منافقت ختم مرو، ایمان است ٹی برو، یا ایمان ضائع مرو، گڑا منافقت است ٹی برو۔ نن دنیا تو غداری کین، منافقت کین، لیکن اللہ تو خیال کیرے غداری کپن، منافقت کپن۔ دا است صاف کین، تینا اللہ نا عبادت کین۔ اینو آن دا وعدہ کین، اقرار کین کہ نن غیبت کننگے ترک کرون الون، چغلی الزام خلنگے ترک کرون، مخلوق نا عزت تو گوازی کننگے ترک کرون، حق آتے ایلوفتا کننگے الون ترک کرون، ظلم کننگے الون ترک کرون، مظلوم آتون اوار چلون، ظالم تو ہنوفن۔ دا نبی علیہ الصلوۃ والسلام نا حدیث ءِ کہ قیامت نا نشانی تا اسہ بھلو نشانی اس دا مرو کہ اکثر مخلوق ظالم نا خوش آمدید ٹی لگو، مظلوم ءِ گیرام کرو۔ اور نبی علیہ الصلوۃ والسلام فرمائفے، کنا امت نا شان دا مرو کہ او ظالم آن نفرت کرو، مظلوم تون محبت کرو۔ اللہ پاک ننے بھی مظلوم آتون محبت تخنگ نا توفیق عطا فرمائے۔ ظالم آک تینٹ ختم مرور۔ ہرا وخت اس مظلوم نا حمایت مس، مظلوم نا فریاد زمین والاک بنگر، خیال ءِ تہ کریر، ہمودے کنا اللہ آسمان آن مظلوم آتا نصرت نا اعلان ءِ کرو، نصرت مرو۔ شعبان، رمضان، دا اسٹ ایلو تون خڑکو، ملوکو، اوارو۔ شعبان تیاری نا تو ءِ، دھسنگ نا تو ءِ، ناڑی کننگ نا تو ءِ، رمضان فصل تیار مننگ نا تو ءِ، لاب کننگ نا تو ءِ، بھٹائی کننگ نا تو ءِ۔ نن شعبان ٹی، دا رمضان شریف، شعبان نا تو ٹی تیاری کین، اللہ نا راضی کننگ کن، سکھین، ہیل can, شرک آن توبہ کین، باوہ لمہ نا حق نافرمانی تان توبہ کین، نشہ غان توبہ کین، تکبر آن توبہ کین، غرور آن۔ اور نن مظلوم نا فریاد ءِ بنن، یتیم چھوری تا حق ءِ کنپن، ناجائز مخلوق آتا تا عزت ءِ لٹیپن۔ نن دا وعدہ ءِ کین تینا اللہ تون، اللہ نا بھی مسلمان تون وعدہ ءِ کہ ای جنت نا ہر ہشت دروازہ غاتے روچہ والا تے کن یلہ الوٹ، بلکہ اسہ دروازہ اس خاص مختص ءِ، مقرر ءِ روچہ والا تے کن، باب الریان۔ اوڑان صرف رمضان نا روچہ والا تے توار کننگو کہ ادخلوا، داکان داخل مبو جنت ٹی۔ تو عرض کننگ نا مطلب داسہ اقم الصلاۃ، نماز قائم مرے، لدلوک الشمس الی غسق اللیل، صحب آن شام اسکا، شام آن صحب اسکا، پنچ وقت نا نماز ننے آن قضا مفس۔ بلا وجہ مجبوری پین گڑاسے، مرض پین گڑاسے، خوف پین گڑاسے، ورنہ قصداً نن کوشش کین حد اسے کا ننے آن پنچ وقت نا نماز قضا مفس، دیگر نا رحمت آتے بھی حاصل کین، صحب نا برکت آتے بھی حاصل کین۔ صحب دیگر آ رحمت آک تقسیم مریرہ، صحب نا برکت آک تقسیم مریرہ۔ ہرا انسان صحب نا نماز خوانک، اونا زندگی ٹی بھی برکت مریک، مال ٹی بھی برکت مریک، جان ٹی بھی برکت مریک، اولاد آتے ٹی بھی برکت مریک۔ برکت ہی برکت۔ دا برکت ننے ملا نا تعویذ آ مل۔